فکر آخرت والا. اللہ دے جہان بس ایرو رب الجہان شتا نیک عمل کڑا گنی حل ددے ارمان شتا پس رات مستقیم باند روان شاہ ہدایت پارا بس درب قرآن شتا د دنیا پلزتو چه خطا نشے یو عظیم لزتو دستا کل ایمان شتا د دے دورا میڈیا غلام چنشے کڑا تحقیقات دن کل عالمان شتا تر قیامت بعد دن خدمت لگیا وی مدرسو کہ کل کل طالبان شتا دا دنیا پہریو گٹ کے دن خور کڑو دا ایمان یقینا محنت کڑی تبلیغیان شتا چپس سچا دا نبی پلا روان دی چے خطا نشے ننہو مہا پیران شتا صحبت کے چے اللہ ذات ملاوے گی ماشاءاللہ صحبت کے چے اللہ ذات ملاوے گی لگ طلب زان کے پیدا کڑا لوئے والے انشتا چے دا دین لار نہ خطا نش مسلمان دشمنان دلوئے عجیب نفس و شیطان شتا دا دے دہرا لفتنون امان غارا دا رہنما پلباس کے گمراہان شتا دا دے دہرا لفتنون امان غارا رہنما پلباس کے گمراہان شتا میڈیا تر وطنی دی دا سکالران او دا آکا سان چھ میڈیا باندے رنگین اسلام پیشے او مختلف حقوق و شبہات مسلمانان و ضرور چھے اچھے دا دے دین لباس چھ گمراہان دی دا گوڑو چھ زار ورکول دی نوائی چھے اخپل دین چھا پر برباد نکے ایر لوئی دے دا حریت ہوا البتے دا مختر روانہ دا نظم چھے لوئی دا حریت تا اللہ وجود دا خلق انکارو نکے دا اخپل خوش ایمان چھا پسے برباد نکے رہبر رہنما چھے وارے چھے بخطان سے رو آل حق وال رہبر وارا نصیحت تا تکو مقصود میں زان دے ستان ڈیر حاجت زمات دا بیان شتا خاتمت دے مسرور گپ ایمان شی ماں پزڑک والا دغیو ارمان شتا خاتمت دے مسرور کپ ایمان شی ماں پزڑک والا دغیو ارمان شتا اللہ